عبرت دا منظر ہوسی، اللہ دی عدالت ہوسی، اللہ پاک عدالت دی کرسی تے موجود ہوسی۔ ہک انسان ہوسی، اوندیاں نیکیاں پہاڑ جتنا ہوسن۔ کیا؟ نیکیاں پہاڑ جتنا ہوسن۔ اب خوش تھیا کھڑا ہوسی، آکھسی، اللہ سئیاں، میں اتنا نیکیاں کیتن، پہاڑ دی مانند میݙیاں نیکیاں ہن۔ ولا جاں اتھائیں کھڑا ہوسی تھیا، لوگ آوݨ پئے ویسن، آکھسن، یا اللہ، ایں ساݙے اتے ظلم کیتا ہا، میں غریب ہامی، فلانی جاہ تے میکوں چاٹ مار ݙتی ہاسی، میں ایکوں چاٹ مار نہ سڳدا ہامی، میݙے کولوں طاقت کائنا ہئی، یا اللہ، اڄ میکوں بدلہ ݙتا ونڄے۔ اللہ دی ذات فرمیسی، ݙے بدلہ، ہے کجھ تیݙے کولوں؟ جیباں کائنا ہوسن، جݙاں ایݙے ہتھ مریسی، کفن دی کوئی جیب کائنی۔ آکھسی، اللہ سئیاں، جیب وی کائنی۔ مالک فرمیسی، تیکوں اوں ویلے پتہ کائنا ہا کفن پویندے کیوں ہن؟ جیندی جیب کائنی جیڑھے کفن دی، اوندے وچ چا کے کیا ویسے؟ اڳوں میں رب دے سامݨے پیش کیویں تھیسیں؟ اے کفن دا مطلب وی ایہو کجھ ہے۔ جیڑھا تساں اساں کپڑا زمین تے پیندے ہیں، اساں ترے ترے جیباں رکھویندے ہیں، لیکن جیڑھا کفن دا کپڑا انسان کوں پویندن، ہک جیب وی نہیں رکھدے۔ اللہ فرمیندا پئے، انسان ایندے کولوں عبرت پکڑ گھن، جیڑھے کفن دی جیب وی کائنی، کل اوندے وچ ہتھ کیویں مریسیں؟ اللہ تبارک و تعالیٰ فرمیسی، ول ہݨ کیا ہے؟ آکھسی، یا اللہ، ہݨ میݙے کولوں کشے کائنی۔ اللہ دی ذات فرمیسی، اے نیکیاں، جتنا ایکوں تیں چاٹاں مارین، اتنا نیکیاں ایکوں ݙیو، جب تک اے راضی نہیں تھیندا، ایکوں نیکیاں ایندے حوالے کریندے رہ ونڄو۔ ہک چاٹ دے بدلے پتے کتنا نیکیاں او بندہ گھن ویسی۔ ول ٻیا آویسی، آکھسی، اللہ سئیاں، میں طاقت نہ رکھدا ہامی، میݙی زمین دے اتے ایں آن کے ناحق قبضہ کر ݙتا ہا۔ اللہ سئیاں، میں اڄ ایندے کولوں حصہ گھنݨ آیا کھڑاں۔ مالک فرمیسی، ہے زمین جیڑھی چاتی ودیں، جیندے اتے ظلم کیتے ہانی؟ رو کے عرض کریسی، اللہ سئیاں، او زمین تاں میں دنیا تے سٹ آیاں۔ مالک فرمیسی، ول ایندیاں نیکیاں کٹو، ایکوں نیکیاں ݙتیاں ونڄن۔ ایویں نیکیاں کٹینجاں کٹینجاں ساریاں نیکیاں مک ویسن۔ میݙے محبوب فرمائے، میݙے نزدیک سب کولوں زیادہ غریب شخص اوہو ہوسی جیندیاں نیکیاں پہاڑیں دی مانند ہوسن، کٹینجاں کٹینجاں ساریاں نیکیاں ضائع کر کھڑسی۔ ہݨ رو کے عرض کریسی، آکھسی، اللہ سئیاں، میں تاں خوش تھیاں، پہاڑیں دی مانند میݙیاں نیکیاں ہن۔ یا اللہ، ہݨ میں کیا کراں؟ اللہ تبارک و تعالیٰ فرمیسی، تیکوں اپݨے نیکیں تے ناز ہا، اے نہ ݙٹھا ہاوی میں کیا فرمایا ہا؟ حقوق اللہ کولے پہلے میں فرمایا ہا حقوق العباد، انہیں بندیں دے نال اپݨا تعلق چنڳا بݨا، لوکیں دے نال تیݙا تعلق چنڳا ہووے، لوک تیکوں چنڳے الفاظ اچ یاد کرن۔ اوں ویلے نہ ݙیہدا ہاویں، جیڑھا آندا ہا، غریب آندا ہا، ظلم کر چھوڑیندا ہاویں، یتیم آندا ہا، ظلم کر چھوڑیندا ہاویں، مسکین آندا ہا، ناحق مال کھا چھوڑیندا ہاویں۔ اڄ ایندا بدلہ تیݙیاں ساریاں نیکیاں ہک پاسے تھی ڳئے۔ دوستو، میݙے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ول جݙاں ہک شخص ٻیا ہوسی، اوندیاں نیکیاں تے ڳیاں مک، ختم تھی ڳیاں۔ او آ